Okay, say after me. Dal lam pe zul. Zul. Ain ra zabar ar. Zul ar. Shin lam zir shil. Zul arushil. Zul arushil. Mim zabar ma. Jim. Jim yazir ji. Zul arshil maji. Dal bishdu. Zul arshil majidu. شل ذو العرش ذو العرش مجيد زبر لا قاف دال زبر قد لقد خا زبر خا لقد خا لام قاف زبر لق لقد خلق نون لام زبر نل لقد خلقنا همزة نون زر إن همزة نون زر إن سين ألف زبر سا إنسا نون زبر نا لقد خلقنا الإنسان إنسانا فا يا مد زير في همزة حا زبر أح في أح سين زبر سا في أحسى نون زرني في أحسن تقاف زبر تق
واو يا زير وي. تقوي. ميم دبل زير من. تقويم. Now all together. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. At the end we will stop. Okay. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. Okay.